ربنا زي عابدين لوجهك الكريم خازدين كونوا لربنا زي عابدين لوجهك الكريم عازدين كونوا لربنا زي عابدين لوجهك الكريم عازدين لفو لبادتي ما الخلق برم جارم اجور لي أمانة بالخلاص لفو لبادتي ما الخلاص برم جارم اجور لي أمانة بالخلاص نفو لبادتي ما الخلاص أجر لي أمانة بالخلاص نفو لبادتي ما الخلاص أنا صبي برم توبا اجور لي أمانة بالخلاص Sëñ Fallu Mbàkke neena Sëñ Fallu Mbàkke neena yaa siidan fil maali xalasar waawooy ana soppey galas baay mbeen waya muhibban fuwaadi dahra maswaawooy yaa siidan fil maali xalasar waawooy borom jaareem waya muhibban fuwaadi dahra maswaawooy inni ataytu liwajillaahi saayirakum أبخي بالنيل مارجو وأخواه فبالدعاء لنيب دفنين مقل برم توبا فبالدعاء يصرف البلايا بلايا بلايا وبرجاء واجد الحطايا فبدعاء يصف البلايا برم جارم وبرجاء واجد الحطايا فجاني بمن بي فجانا باخ مميت والبقاء جانا
فجاني بمن بي فجانا باخ مميت والبخاء جانا فجاني بمن بي فجانا باخ مميت والبخاء جانا خولي خول يخجل المرجانا والدر والياقوت والسجانا للوايد الخار من لبانا كوني لو عمدي بما استبانا للوايد الخار من لبانا كوني لو علي بما استبانا الحمد لله الذي أتانا العلم والأمال والأوطانا لو سكوري وكفاوة سيطانا كفاية باخين ما عوتانا أميت أمنا الآبدين لنا بالخلب خالق الورى مولانا borom Tuuba bi mu demee ci réewi gànnaar yaay naar yaa ngi ko naan bii maara de doy na waar naari gànnaar ya Sëñ Bamba jox na leen gilem nu rendi Sëñ Mamor Penda ko wommat indi naari gànnaar ya Sëñ Bamba jox na leen xaalis bu ànd ak may luus waddu borom man fa ya piisu may luus Seex Saad Boo way na xasidak Mahdi yooy mu jox ko Sëriñ Tuuba musol mi daadi lam ko ca wax keroog ma ne su ko wayaale waaye mbiri gànnaar laa leen di bëgg a waxaale wax jile Ahmadan Touré moo ma ko xibaare moo doonoon bëkku néegu Bamba moo dem gànnaar yal na nu yàlla féewale gi seytaane amiin te boole nu Seex Bamba fil jinaane